کوشش کر رہے ہیں، کام کر رہے ہیں، لیکن یہ صرف حکومت کا کام نہیں ہے۔ یہ دن پہلے ساݙی بھیݨ مریم the photo لاوو، کہ کشتی الٹ ڳئی ہے، گورنمنٹ دا نہیں کم ہو۔ ہیں ویلے دا جا بندے پئے مردے، توں پیسہ خرچ کریندے پئن، یا ہر بندہ اپݨی مدد آپ دے تحت۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا سر، یہ بتائیں، موجودہ جو ہے سیلاب کی کنڈیشن، تو آپ کیا کہنا چاہیں گے؟ اپݨا ستلج پورا بہاول پور توں، جھانگڑے توں ٻاہروں ٻاہروں، جلال پور، چناب دا وی دورہ کیتے، اݙے وی ݙٹھے، عوام کوں ݙٹھے۔ اتھاں میں ڳیا، ہر بندہ اپݨی مدد آپ دے تحت اپݨیاں کریناں سݙوائی کھڑن، اپݨے جیب توں پیسہ خرچ کریندے پئن۔ گورنمنٹ ہیں ویلے تک 1 روپے دی امداد کینسی کیتا۔ مریم نواز جیڑھی آئی ہے، تاں کتنا خرچہ تھیا ہوسی جلال پور پہنچݨ واسطے؟ بالکل جہاز تے آئی ہے تے آئی وی صرف کوئی 2-3 منٹاں واسطے۔ سالم ݙینہہ وی کائن لا ڳئی۔ اچھا، 2-3 منٹاں واسطے آئی ہے۔ لوک اپݨے گھر دے داݨے وچیندے پئن، اپݨے جناور وچیندے پئن۔ ریسکیو وی کریندے پئن، یعنی کہ لوگاں کوں پاݨی دے وچوں کڈھیندے وی پئن کافی سارے۔ اتنا چلدا پئے، ڈرامہ چلدا پئے، مریم نواز ہک کائن ݙے ڳئی، صرف خالی آکھݨ دا امداد نہیں ہوندی۔ منہ دے وچوں لفظ کڈھو تے امداد تھی، امداد ہی نہیں ہوندی۔ تے ہیں ویلے دا جا بندے پئے مردن، تے انہاں دیاں لاشاں نہیں لبھدیاں۔ تے رات وی الٹ ڳئن، کوئی کشتی الٹ ڳئی ہے، تے او وی نہیں پئے لبھدے۔ اے چوں تقریباً ست بندے تھی ڳئن بیچارے۔ راشن دا کیا حساب کتاب ہے؟ راشن جیڑھا راشن ہے، خود اتھاں کھڑ تے ݙٹھم، گݙیاں دے وچ بیانیاں، روٹیاں، او چا تے آئن، تے عوام کوں ݙتے نے۔ حکومت دے طفیلوں کوئی شے کائنی، اگر کوئی چا تے وی آندے، دن پہلے ساݙی بھیݨ مریم the photo لاوو، اوندا فوٹو لاؤ تے راشن چلاوو۔ جھوٹ نہیں ٻیٹھا مریندا، سارے اگر میݙی ڳالھ دے متفق ہیوے، میکوں نہ گورنمنٹ نال کوئی غرض ہے، ٹھیک ہے نا؟ عوام جیڑھی ہے بیچاری، عوام دی ہمدردی کرݨی چاہیدی ہے۔ بالکل، ساݙا وی حق بݨدے، گورنمنٹ دا نہیں بݨدا، کلھی گورنمنٹ دا نہیں کم۔ ہݨ ہک وݙا طوفان آئے، اے وݙی آفت ہے۔ خدا دے طفیلوں آئی ہے، جیویں آئی ہے، اپݨے گناہ ہن یا ساݙے اپݨے عذاب ہن، ساکوں ملدے پئن۔ تاں عذر حکومت اتے وی ݙے ݙیوں، اساں نہیں ݙے سڳدے۔ بہرحال حکومت پورا نہیں کر سڳدی۔ بالکل سئیں، انہاں دے آکھݨ دا مقصد ہے سئیں مریم نواز آئی ہے، صرف آکھ ڳئی ہے، لیکن حالی کجھ ݙتا وی کائنی۔ اے میں تہاکوں ݙسا ݙیواں، میں ول جلال پور توں جھانگڑے والا پل کراس کر تے تھاݨے نوشہرے والے پاسوں اتھوں بن ملدے پئن، عوام کنوں پچھیم، انہاں آکھیا اساں اپݨی مدد آپ دے تحت سارا کوئی خرچہ کریندے پئے ہن۔ لوک اپݨے گھر دے داݨے وچیندے پئن، اپݨے جناور وچیندے پئن، مال لڑھ ڳئے۔ اونویں تاں ویسے انہاں بیچاریاں دا نقصان ڈھیر سارا تھی ڳئے، اپݨا نقصان آپ کر تے اپݨیاں کھیتیاں کوں بچیندے پئن۔ سݨݨ اچ ہے جیڑھے پرائیویٹ کشتیاں ہن، او تاں 40-40 ہزار، 60-60 ہزار گھندے پئن، لیکن جیڑھی گورنمنٹ دے طرفوں ریسکیو کریندے پئن، لیکن اے پیسے تاں کائنی گھندے پئے نا۔ اچھا، سب توں وݙے ڈاکو اساں خود آپ بݨے کھڑے ہیں۔ ݙیکھو نا، جیڑھیاں پرائیویٹ کشتیاں ہن، حق بݨدے اساں ہݨ ایں مصیبت دی گھڑی دے وچ اپݨے بھراواں دی رہنمائی کروں۔ بالکل، بالکل۔ انہاں دا ٻانہہ ٻیلی بݨوں، انہاں دا آسرا کروں تھوڑا جیہاں۔ زیادہ نہیں تھی سڳدی، کجھ نہ کجھ ڈھیر تھوڑی کریندے پئے ہیں، اساں وی اپݨے دوستاں کوں ملدے پئے ہیں، انہاں کنوں پچھدے ہیں تے کوئی خدمت ہو، اساں حاضر ٻیٹھے ہیں اتھے، میں کوئی آگاہ کریندے ٻیٹھے ہیں۔ اللہ تعالیٰ انہاں دی مدد کریسی۔ بہرحال او مایوس کائنی، او لوک کائنی مایوس، مایوس ول وی کیڑھے ہن؟ جیڑھے ٻیٹھے ہن، جیڑھے تماش بین ہن، جیڑھے تماشا ݙیکھݨ والے لوک ہن، او ول وی ہن، پتہ نہیں انہاں شودیاں نال کیا تھیوݨے۔ ویڈیو کے اختتام پر ہم تھوڑی سی گفتگو کر لیتے ہیں، ہمارے بھائی بیٹھے ہوئے ہیں جی۔ آپ کیا کہنا چاہیں گے، موجودہ سیلاب کی جو کنڈیشن چل رہی ہے؟ لمحات میں میں صرف یہ ایڈ کروں گا پروگرام میں کہ یہ صرف اور صرف حکومت کا کام نہیں ہے، ضلعی انتظامیہ ہو گئی، کمشنر سے لے کر چیز تک، وزیر اعلیٰ تک کوشش کر رہے ہیں، کام کر رہے ہیں، لیکن یہ صرف حکومت کا کام نہیں ہے، یہ سب کا کام ہے۔ ہم ایز اے ٹیم ورک دیکھیں، اب میں نے ایک بات سنی ہے، جلال پور پیر والا میں جو ہے سپر فلڈ ہے اس ٹائم پہ، جس کے پاس 5000، 10,000 ہے، وہ کشتی میں سوار ہو کر اپنا سامان وغیرہ جو ہے سیکیور کر رہے ہیں۔ جس کے پاس پیسے نہیں ہے، اور اب یہ دیکھیں، یہ ہمارا کام ہے، ہم عوام ہیں،